شام شاہ فضل رحمہ صاحب سائیں سفتر خربلائی صاحب بھی موجود مدحیا رہی والنا بے غلام باقر خان کوئی موجود انشاءاللہ وقت مقرر دے کتاب فرمائے سر بابا سے غلام صلی اللہ اے گون میں مولا امام حسین دی زیارت میں نبیا مولا امام حسین دعا کو رنگ لبے امام حسین دی نیاز جو کرے ترین تیرے پاس نہ منے تو مردان رہے گا بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين علاقے دے مومن موالے سارے جمعین تے ازادار بن کے آئے بیٹھے انہ تے ازاداری دے یہ عطا ہے موضع شہانی آتا تمام ازادارہ تے عطا ہو دیئے مگر شہانی دا شاہر کوئی ذلہ نہ توجہ ہے ایک موضع عید زاکری دی وجہ تو آج ملکہ دے وچ نام پہ عتید ہے جو ازادار حسین ہند تے ذاکر حسین ہند دعا کیتی کرو جو ذاکر آمدن آمن ذاکر ہائن تے ذکر ہے توجہ ہے اللہ دی پہچان یا چودہ کرائیے یا ذاکرہ کرائیے صلوات پڑھو جو سڑ دے بول بولے جیرا ذکر حسین تو سڑ دے نا بات حسینیوں کو اٹھڑتا نہیں وقتوں دے جرا حشر سی تے دنیا دے دی پئی ہے صلوات پڑھو سرکار دے جات تے عامر عباس دی حیات دی ناراض ہوئے ان دے خاندان دے بچہ دے مولا رنگ لاوے اے اللہ انہاں دی نسل دے زاکری اللہ انعام رکھے صلوات ہولے ہولے پڑھو ہولے ہولے جیو سارے زاکر چنگے ہیں امام حسین دے زادار ہیں آندر پہن تے آندر راسن مجلس لگی ویسی توجہ ہے مجھے تو نظرین ہوئے تو میں مجھے شان بیان کرا جہاں ہاتھ نک کے آپ محمد لکھا جہاں ہاتھ نک کے محمد لکھا جہاں ہوئے ممبر ہوئے سوالک ہوئے تو صدا تھوڑے ہونا سوالک ہا جی ہاں پلڑا نہ ممبر آگل آ گئی ہے بلانا نمبرہ نبی حق نبی نبی جرہ اعلان کی تے سرور کربلائی اور ربائی لکھی یہ پڑھا جا وہ لکھا ہے قدر دے حد بس قضا دے حد ہے بلے دے روائے اللہ تو علی حیاتی دراز کرے قدر دے حد بس قضا دے حد ہے شرم دے حد بس حیات دے حد ہے عجیب منظر رکھوں کے سرور نبی دے حد بس بھرا دے حد ہے صلوات ہو لے ہو لے
یہ حق لگ کے محمد پیار علی سے وسیلہ بناتا تو میں قبول نہ تھا علی خلیفہ نہ بنتے تو میں رسول نہ تھا سنو خدا کے بندے خدا کی قسم علی نہ ہوتے تو کوئی شوہر بدول نہ تھا مرد دارے سامنے میں قصیدہ شروع کر جائے سارے داکر پڑھے سارا حاضر دے بھی ہیں ہمدانی پیٹھا جاتی ہوئی سلوات پڑھا آئی نہ کرنا قصیدہ اپنے استاد آنے بزرگا دا جنہ دے کلام تے بنے مولا دی مہر لگ دیا ہے بھائی بشیر حیاتی دراز ہوئے حول حول سلوات پڑھو اس سیدہ دا کھوئے وجہ ہے مہاجرین دا نہیں وہ مہاجرین ہیں والانصار استاد آدھے درجات بلند ہوئے اندھا دے لفظ آئیں ہر بندہ علی نال مناظرہ نہ کر رہے علی نال مقابلہ نہ کر رہے علی نال تصویر نہ ملا رہے حول حول سلوات سلوات پڑھن نال سواب سیدھا ہے نہ پڑھن نال کو فائدہ کو نہیں ہونا اچھی سلوات یہ ہو ہر کہیں جا پڑھ ناز ہوتا ہے ہر کہیں کو فخر ہوتا ہے ہر کہیں گمان ہوتا ہے توجہ ہے کہیں نہ کہیں تے کہیں گمان ہوتا ہے اگر محمد گمان ہاتا علی دہا سلوات پڑھو سرکار دے جاتا ہے بسم اللہ حیات ادھر آ جو ہے مولا رنگ لو ہے کھلے دل نال سلوات اے فران ڈالے پڑھائے جی ہو بس قصیدہ قصیدے اپنے استاد نے لکھا ہوا یہ تواری توجہ سوزی ڈال بدل پورے کوئی نہیں جانے یا علی ہولے ہولے سلوات سبحان اللہ گالی وقت کرنی وے باہر وہ گالی کرنی وے سلوات سلام محمد اے خدا کو کر گئے راز محمد مصطفیٰ والے بڑی مہربانی علی وسیلہ بولنا تو ہدا کم ہے تو ہے ڈپٹی ذاکر دیا نہیں ہو دیا خدا کو کر گئے راز محمد مصطفیٰ والے خدا کو کر گئے راز محمد مصطفیٰ والے خدا کو کر گئے راز محمد مصطفیٰ والے مہر داز فضیلت محمد دل فرمان غلط پڑا حسین دل آکر رہو آجی رہن پنے ہوں لپی ہوئی محمد دل فرمان نبی سارے
This one. No, okay.